السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی اڄ دی ویڈیو سعودی وزارت افرادی قوت دے حوالے نال ہے۔ سعودی وزارت افرادی قوت ہر سال 15 جون کولوں گھن تے 15 ستمبر تک اے پابندی لیندی ہے۔ کوئی وی کفیل، کوئی وی مؤسسہ، کوئی وی کمپنی اپݨے عمال کولوں 12 آنے گھن تے 3 وڄے تک کھلے آسمان تلے کم نہیں گھن سڳدا۔ اگر کوئی وی کفیل یا کوئی وی کمپنی یا کوئی وی مؤسسہ ایندی خلاف ورزی کریسی تاں سعودی وزارت افرادی قوت، بلدیہ تے شرطہ مل تے انہیں کوں غرامہ کریندے ہن، جرمانہ کریندے ہن، جتھاں کہیں دا عمال پکڑیا ونڄے ہا۔ ہݨ اے پابندی 3 مہینے دے بعد ختم تھی چکی ہے، کیونکہ کلہوکی 15 ستمبر کولوں ایندی میعاد مک ڳئی ہے۔ 15 جون نے لڳی ہئی، 15 ستمبر تک ہوندی ہئی اے پابندی، لیکن اڄ کولوں 16 ستمبر کولوں اے پابندی ختم تھی چکی وے۔ ہݨ ݙینہہ دا کہیں وی ٹائم کھلے آسمان تلے کتھائیں وی تساں کم کر سڳدے ہو۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر we کرائے۔ اللہ حافظ۔